لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا نبينا اللهم صل على سيدنا نبينا الشفيع. اللهم صل على سيدنا ونبينا اللهم صل على سيدنا صلى الله عليه وعلى اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا نبينا وشفيعنا وحبيبنا ومولانا صلى الله عليه وسلم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم لا حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله. سبحان الله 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 سبحان الله. الحمد لله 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 الله أكبر الله أكبر الله أكبر
আকবার আল্লাহু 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 আকবার লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ লা ইল্লাল্লাহ লা ইলাহা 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 ইল্লাল্লাহ